پیسو دے بنم بارا دا تحریک تک بے پیسو دے بنم بارا کشوی شہید وی فال ٹول بختوارا دا تحریک تک بے پیسو دے بنم بارا ہو دا تحریک تک بے پیسو دے بنم بارا تحریک تک بے پیسو دے بنم بارا تنکے تنکے زوانے ملاڑی دا تحریک تک بے پیسو دے بنم بارا پکور کی مکی نارا پاچا دزڑ سارا دا تحریک تک بے پیسو دے بنم بارا دا تحریک تک بے پیسو دے بنم بارا رضا تحریک تا چینن لار شبری تورا دا تحریک تک بے پیسو دے بنم بارا دا تحریک تک بے پیسو دے بنم بارا کشوی شہید وی فال ٹول بختوارا دا تحریک تک بے پیسو دے بنم بارا ہو دا تحریک تک بے پیسو دے بنم بارا تحریک تک بے پیسو دے بنم بارا دین غزا ترا زلال شو دا تحریک تک بے پیسو دے بنم بارا وکو ناستے خوجی نکو دے شرگوارا دا تحریک تک بے پیسو دے بنم بارا ہو دا تحریک تک بے پیسو دے بنم بارا کشوی شہید وی فال ٹولو بختوارا دا تحریک تک بے پیسو دے بنم بارا ہو دا تحریک تک بے پیسو دے بنم بارا دا تحریک تا چینن لار شبری تورا دا تحریک تک بے پیسو دے بنم بارا دا تحریک تک بے پیسو دے بنم بارا کشوی شہید وی فال ٹولو بختوارا دا تحریک تک بے پیسو دے بنم بارا ہو دا تحریک تک بے پیسو دے بنم بارا ستڑی مجنون ستڑی لاری دا تحریک تک بے پیسو دے بنم بارا ستڑی مجنون ستڑی لاری دا تحریک تک بے پیسو دے بنم بارا دنن غیرت خلق دشمارا تک نختارا دا تحریک تک بے پیسو دے بنم بارا ہو دا تحریک تک بے پیسو دے بنم بارا دا تحریک تا چینن لار شبری تورا دا تحریک تک بے پیسو دے بنم بارا دا تحریک تک بے پیسو دے بنم بارا کشوی شہید وی فال ٹولو بختوارا دا تحریک تک بے پیسو دے بنم بارا ہو دا تحریک تک بے پیسو دے بنم بارا لمرگن ویری کی گورا دا تحریک تک بے پیسو دے بنم بارا لمرگن ویری کی گورا دا تحریک تک بے پیسو دے بنم بارا وزیرستان زنان ورطا گلا بشارا دا تحریک تک بے پیسو دے بنم بارا ہو دا تحریک تک بے پیسو دے بنم بارا رضا تحریک تا چینن لار شبری تورا دا تحریک تک بے پیسو دے بنم بارا دا تحریک تک بے پیسو دے بنم بارا کشوی شہید وی فال ٹولو بختوارا دا تحریک تک بے پیسو دے بنم بارا ہو دا تحریک تک بے پیسو دے بنم بارا بارڈر واؤڑا پاتی نشی دا تحریک تک بے پیسو دے بنم بارا جار جار بارڈر واؤڑا پاتی نشی دا تحریک تک بے پیسو دے بنم بارا قسم دا خون مزائی واغلی لسنگارا دا تحریک تک بے پیسو دے بنم بارا ہو دا تحریک تک بے پیسو دے بنم بارا دا تحریک تا چینن لار شبری
تحریک تک پہ پیسوں تے بنم پارا دا تحریک تک پہ پیسوں تے بنم پارا کشوی شہید وی پال ٹولو بختورا دا تحریک تک پہ پیسوں تے بنم پارا ہو دا تحریک تک پہ پیسوں تے بنم پارا ہو عابد مقبل پیغام خواورا دا تحریک تک پہ پیسوں تے بنم پارا عابد مقبل پیغام خواورا دا تحریک تک پہ پیسوں تے بنم پارا قسم گئی وش پای ټول کالا بختورا دا تحریک تک پہ پیسوں تے بنم پارا رضا تحریک تک نلار شبری تورا دا تحریک تک پہ پیسوں تے بنم پارا دا تحریک تک پہ پیسوں تے بنم پارا کشوی شہید وی پال ټولو بختورا دا تحریک تک پہ پیسوں تے بنم پارا ہو دا تحریک تک پہ پیسوں تے بنم پارا دا خپل رنگینه زمزمه په اوازونو وړاندې شوله د ګران او محترم ورور ماستر جهاد مل جانان او قاری روح الله روحاني زموږ د اړیکو د واتساپ شمیرې یاد لرئ 0 601 بله شمیره ده 0 8 9 40 840